بسم الله والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم مشاهدينا الكرام في قناة سجال المعرفة. نرجو منكم الاشتراك وتفعيل الجرس كي يصلكم منا كل جديد، وطبعا لايك على الفيديو إن أعجبكم. Bonjour à tout le monde. La leçon d'aujourd'hui c'est le passé récent. Le passé récent. الماضي الحديث. من اسمه نفهم بأنه حدث نتكلم عنه في الماضي، لكن ليس بالماضي البعيد، هو ماضي حديث جدا، يعني أنه قريب جدا من الحاضر. Le présent. Qu'est-ce que le passé récent? Le passé récent est un temps du passé. Son action se passe juste avant le moment où on parle. الماضي الحديث هو زمن في الماضي، لكن هذا الزمن يأتي مباشرة قبل كلامنا، قبل وقت كلامنا، أو بمعنى آخر يعني أنه يأتي في وقت قريب جدا من الحاضر الذي نعيش فيه، من الدقيقة التي نحن بها. Le passé récent يكون قريب جدا من الحاضر، يعني قبل دقيقة، قبل ممكن ثواني، قبل ساعة، وقت قريب جدا. Le passé récent c'est un temps de conjugaison. نجده كثيرا في الكلام الشفوي. Il est très utilisé en oral. هذا الزمن هو متداول جدا في الحديث الشفوي، لا نجده في الكتابة، لكن هذا الزمن لا نجده غالبا في كتب لا كونجوغيزون. هو زمن لكن غير مدرس، غير مدرس مثل ما نجد في الكتب le présent, le futur, l'imparfait, le passé composé. لكن هذا لا يعني أنه ليس زمنا مهما. au contraire، بالعكس هو زمن نستعمله يوميا في كلامنا اليومي ونستعمله كثيرا. أعطيكم أمثلة عن كلام أو جمل في مصرفة في le passé récent. Exemple: Je viens de voir ce film. Je viens de voir ce film. لاحظوا في هذه الجملة الأفعال المكتوبة بها. Je viens, le verbe venir, conjugué au présent, plus de, plus, voir, un verbe à l'infinitif, et après un complément. المهم عندي هنا je viens de voir. أنا رأيت للتو هذا الفيلم. رأيت للتو هذا الفيلم. Je viens de voir ce film. هذه الجملة مصرفة في le passé récent. إذن ماذا نلاحظ؟ أن le passé récent هو عبارة عن le verbe venir conjugué au présent plus la préposition de après le verbe à l'infinitif. الفعل الذي نريد أن نصرفه في الماضي يكون في مصدره أي à l'infinitif. Je viens de voir ce film. رأيت للتو هذا الفيلم. Attention, le verbe venir ici لا يعني يأتي، بل هنا يعني كلمة للتو. للتو بالعربية. رأيت للتو هذا الفيلم. أو إذا أردنا أو إذا قلناها بكلامنا العامي الدارجة، يعني عندنا نقول هذا وين شفت هذا الفيلم. هذا وين، هذا وين شفت هذا الفيلم. أو باللهجة المغربية دابا شفت هذا الفيلم. أو بالمصرية
يقولون أنا لسه شايف هذا الفيلم. إذن le verbe venir هنا في le passé récent يعني قلنا بالعربية هو للتو. Un autre exemple, il vient de sortir de la salle du sport. Il vient de sortir de la salle du sport. هو خرج للتو من قاعة الرياضة. هو خرج للتو من قاعة الرياضة. يعني عنده دقيقة أو دقيقتين أو ممكن حتى ساعة منذ خروجه، لكن الحدث كان قريب جدا. هو في الماضي لكنه قريب جدا. Le passé récent كيف نشكله؟ كما قلت لكم هو عبارة عن le verbe venir au présent plus la préposition de plus le verbe à l'infinitif. الفعل الذي نريد وضعه في الماضي الحديث يكون à l'infinitif غير مصرف. سأذكركم الآن بتصريف le verbe venir au présent. La conjugaison du venir au présent. نقول je viens, tu viens, il ou elle ou on vient, nous venons, vous venez, ils, elles viennent. Je vous donne des exemples pour bien comprendre le passé récent. أعطيكم بعض الأمثلة لكي تفهموا جيدا هذا الزمن. Je viens de louper le train. Je viens de louper le train. Louper, le verbe louper معناه فاتني. فاتني للتو القطار أو القطار فاتني للتو يعني منذ لحظات بسيطة فاتني. Je n'ai pas faim. Je viens de manger. Je n'ai pas faim. Je viens de manger. أنا لست جائعا. لقد أكلت للتو. للتو أكلت. Je viens de manger. للتو أكلت. يعني أنا شبعان الآن. لن أأكل لأني أكلت للتو. منذ لحظات بسيطة قد أكلت. Mon père part en voyage. Son avion vient de décoller. Mon père part en voyage. Son avion vient de décoller. أبي mon père part en voyage. ذهب في سفر. وطائرته son avion طائرته vient de décoller. أقلعت. Le verbe décoller يعني أقلع. أقلعت للتو. Elles viennent d'écrire une lettre à leur mère. Elles viennent d'écrire une lettre à leur mère. هن كتبن للتو رسالة إلى والدتهم. Ne marche pas dans la chambre. Je viens de laver le plancher. Ne marche pas dans la chambre. Je viens de laver le plancher. Ne marche pas لا تمشي dans la chambre في الغرفة. Je viens de laver le plancher. لقد غسلت للتو الأرضية أو مسحت للتو الأرضية. لذلك لا تمشي في الغرفة لكي لا تتسخ. Sarah vient juste de parler à sa cousine. Sarah vient juste de parler à sa cousine. سارة تكلمت أو تحدثت للتو مع ابنة عمها. هنا وضعت juste بين vient et de parler. Juste هنا تعني حدث قريب جدا جدا très récent ou bien une action très récente يعني أنها تحدثت قبل ثواني فقط. أنا أتكلم عن سارة أنها تحدثت مع ابنة عمها قبل ثواني فقط.
هي كانت تتحدث معها. Je viens de finir mes devoirs. Maintenant, qu'est-ce que je vais faire? Je viens de finir mes devoirs. لقد أنهيت للتو واجباتي. Maintenant, الآن, qu'est-ce que je vais faire? ماذا سأفعل? Je vais faire هنا c'est le verbe faire conjugué au futur proche الذي كنا درسناه في درس سابق. Ma fille sera en retard à l'école parce qu'elle vient de se réveiller. Ma fille, ابنتي, ستتأخر sera en retard. ستتأخر عن المدرسة. À l'école parce qu'elle لأنها vient de se réveiller. لأنها نهضت أو استيقظت لأنها استيقظت للتو. لأنها استيقظت للتو. Je viens de me laver mes dents. Je viens de me laver mes dents. غسلت للتو أسناني. غسلت للتو أسناني. لاحظوا هنا le verbe se laver. C'est un verbe pronominal. فعل ضميري. في حالة الفعل الضميري حذاري أن لا تصرف ce مع le sujet. دائما ce تتبع le sujet. هنا le sujet c'est je يعني أنا. إذن ce تتحول إلى me. لا أكتب je viens de se laver. خطأ. بل ce تتبع le sujet الفاعل الذي يتكلم. بما أني أتكلم أنا je viens de me laver mes dents. لو كان tu viens de te laver tes dents يعني غسلت للتو أسنانك. لو كان il vient de se laver ses dents. هو غسل للتو أسنانه. في حالة السؤال كيف يكون السؤال في le passé récent? Est-ce que vous venez de terminer l'examen final? Est-ce que vous venez de terminer l'examen final? هل أنهيت أو هل أنهيتم للتو الامتحان النهائي؟ هل أنهيتم للتو الامتحان النهائي؟ Vous venez de terminer l'examen final؟ أو أستطيع صياغتها بطريقة أخرى. كما ذكرنا طريقة السؤال في درس سابق la forme interrogative. قلنا أنه عندنا 3 طرق للسؤال. L'intonation ou bien est-ce que ou bien l'inversion. في الجملة الأولى استعملت est-ce que. الجملة الثانية استعملت فيها l'intonation يعني طريقة النطق أغيرها. الجملة تكون شبيهة للجملة الإخبارية لكن في النطق تختلف. Vous venez de terminer l'examen final. هل أنهيتم للتو امتحان النهائي. الطريقة الثالثة c'est l'inversion يعني نقلب الفعل والفاعل. يتقدم الفعل عن الفاعل. Venez-vous de terminer l'examen final? Venez-vous de terminer l'examen final? أنهيتم للتو امتحان النهائي. انتهى درسنا لليوم وأتمنى أن تكونوا فهمتوا le passé récent جيدا. À bientôt à une nouvelle vidéo. Merci à tout le monde.